الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمداً عبده ورسوله أما بعد فإن أخذ الحديث كتاب الله تعالى وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. Dear brothers and sisters in Islam, I remind myself and I remind you to make mulazim of the taqwa of Allah Ta'ala in all of our affairs. Indeed, all praise is due to Allah alone, the one who is truly worthy of all praise. We praise Allah Ta'ala, whilst we praise Him, we acknowledge our deficiency in praising Him as He deserves to be praised. Allah is as He has praised Himself. To Allah belongs the most beautiful names which Allah has chosen for Himself, and attributes of complete perfection which befit His greatness and His majesty. And all thanks is due to Allah alone, the one who is the source of all blessings. And peace and salutations upon the Messenger of Allah, the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam, who Allah subhanahu wa ta'ala sent as a mercy to all of the alameen. Dear brothers and sisters in Islam, the plan was to talk about something else. But then I was struck with such a question that I felt obliged to answer this question, and I wanted to share the answer with all of you. Why has Allah dubbed the Quran Al-Quran Al-Kareem? Why has Allah called the Quran Al-Kareem? What is the meaning of Al-Kareem? And what are the many facets by which the Quran is dubbed Kareem? It's not only in one way, but in many ways we see that the Quran is Kareem. So I wanted to share this with you. And at the end of this, all of us will make a pact with the Quran, the Book of Allah, that we will, those of us who are memorizing it, we will work twice as hard to complete our memorization. Those of us who are reading it, we will perfect our recitation. Those of us who can't read it, we'll learn to read it. Those of us who don't understand it, we will try and understand it. And all of us will try and act upon it. Why is the Quran given this wasf, the Kareem?
Who gave the Quran this description of Kareem? Allah the Kareem gave the Quran this wasf, this description of Kareem. Allah said to the Quran, Innahu la Quran Kareem. What is the meaning of Kareem? Because from the sifat of Allah tabarak wa ta'ala, with the scholars giving very many different, but all evolving around generosity definitions. All of the definitions evolve around generosity. The vast generosity of Allah subhanahu wa ta'ala, with which He anoints with His generosity His slaves. Allah tabarak wa ta'ala, the one who is Kareem, dubbed His Quran as Kareem. Why? Where is the karam of the, where is the generosity of the Quran? So let us look at the different awjuh, facets of generosity that the Quran bestows. So first of all, it is from Al-Kareem, the kalam of Al-Kareem, so it has to be Kareem. Allah is Al-Kareem, and it is His speech with which He spoke, so it has to be Kareem. From the second, as Allah subhanahu wa ta'ala dubbed Himself Al-Kareem, Ya ayyuha al-insan ma gharraka bi rabbika al-kareem. In fact, if you look from amongst the first verses that were revealed, Allah tabarak wa ta'ala, when He gave the Prophet sallallahu alayhi wa sallam the opening surahs, of opening verses of Surah Iqra. Iqra wa rabbuka al-akram. Allah said amongst those verses, the first verses that were ever revealed, read and your Lord is most generous. So the word akram, which is taken from al-kareem. So Allah is kareem, so His kalam is going to be kareem. Also, the Quran in its generosity is not miserly. It is very generous. One who recites it doesn't get one reward, he gets 10 rewards. By any standards, we would say that is generous. To add to generosity, Allah even rewards you when you don't understand it. The vast majority of us in this hall who don't speak Arabic, we don't understand the Quran. We recite it, and still the Quran's generosity is such so that every harf that you read, you get the reward of 10 times that. And you don't even understand it. In fact, to go further, there are parts of the Quran which the vast majority of scholars are in agreement about, that nobody understands their meaning. They have a meaning, but nobody understands it. Al-Huruf al-Muqatta'at, Alif Lameen, Ha Mim Fa Ha Yasin. Those opening verses, we could say, of the Quran, which the scholars say, its meanings are known to Allah alone. He kept them in His ilm al-ghayb, and He didn't tell the creation about them. Even those words, for everyone to recite, you receive 10 times the reward, whilst you don't comprehend its meaning. That's the karam of the Quran for the one who reads the Quran. Also, the Quran is kareem in terms of its knowledge. How much knowledge it gives the one who reads it and understands it and researches it. You find that everybody takes a dharfa from this fountain, which never comes to any end. The more you research, the more you read, the more you learn, and the more there is to learn. The kalam of al-kareem is kareem even in its ma'lumat. So you look at the person who is a faqih. Where does he draw from? The Quran. To learn his fiqh. You look at the person who is sahib al-nahu. Where does he learn his nahu? The Quran is the reference point for nahu. And like that, everything, including science, including domestic sciences, sciences which are to do, social sciences, to do with the way we behave with one another. All knowledge is found in the Quran, which is kareem. Kareem is ma'lumat,
Also, the Quran is kareem to the one who memorizes. And that is the greatest hadd that somebody should commit to memory, the speech of his Lord, that he carries it in his heart, that wherever he goes, it is with him, and he is reciting it. And that is the person that you truly have ghibba for, the halal jealousy, that he has the Quran and I don't have it, and I should make an effort to memorize it. But the kalam of the Quran for the one who memorized the Quran is such so that not just him, but his parents on the day of judgment, hadith in Muslim Imam Ahmad and Sunnah, in the Sunnah, that his parents on the day of judgment will be given crowns to wear. That's the kalam of the Quran. Brothers and sisters, if that were alone the merit for a person to memorize the Quran, then there should be nobody amongst us who doesn't make an effort. Whether he reaches it or doesn't reach it, Allah is the one who rewards it. Brothers and sisters, also from the kalam of the Quran, that the one who himself, who is the reciter of the Quran and who memorized the Quran, he himself is given or afforded such an honor. From the generosity of the Quran is that on the day of judgment, it will come to be a witness on his behalf, an intercessor on his behalf. The Quran will come as an intercessor on behalf of the person who recited it. And it will protect him from the punishment of Allah tabarak wa ta'ala. That time when all of us will hope that some aid will come from somewhere which will protect us from Allah's ghadab and sakhab. Imagine that the Quran will come for those people and protect them from the punishment of Allah Ta'ala. As one narration mentions, that Al-Baqarah, Al-Imran will come like two clouds, Umamatan, two clouds that will shield the person who recited them from the punishment of Allah Ta'ala. Look at the kalam of the Quran, which is kareem. Also, brothers and sisters, the Quran, part of its kalam and generosity, it is shifa. Shifa for all illnesses. Allah Ta'ala dubbed on the tongue of the Prophet the opening surah of the Quran, shifa. Al-Fatiha was also given the name of shifa. The hadith of Abu Sa'id al-Khudri, but also the Quran was dubbed shifa. Shifa al-Imam al-Sudri. It is the cure for what is in the hearts. It cures from physical and spiritual illnesses. All illnesses it is a cure for. We have seen with our own eyes miracles. People who couldn't walk, the Quran was recited on them, they began to walk. I have seen, and you have seen with your eyes, these miracles. People found the wajah, the Quran was recited on them, and they recited the Quran upon themselves, and it was gone. And also from spiritual illnesses. Brothers and sisters, the Quran is kareem, generous, and it is a cure. Also, brothers and sisters, when it is in terms of its own status and honor, it is kareem, mukram. لَا يَوَسُّهُ إِلَّا الْمُطَحَّرُونَ مَكَانَةُ كَرِيمًا. Allah says in the Quran that none touches it except those who are pure. Some of the scholars said, interpreting this verse, that it is not lawful for a person to touch the Quran except that he is in a state of purity. From Hadith al-Aslam al-Akbar, I'll call Akbar without any question. But the majority of scholars said, even from Al-Hadith Al-Asghar, you have to have wudu to touch the Quran, which goes to show the status of Al-Kareem, the Quran. Brothers and sisters,
When it comes to the Quran, it is a Sadiq al Mukhlas al Wafi. That's also part of its karam. Because it will never advise you with anything wrong. If you look at what the Quran teaches you, it teaches you of Tawheed. It teaches you how to worship Allah. It teaches you the path which reaches to Allah and His pleasure and His Jannah. It is Kareem. Brothers and sisters, the effect of the Quran is Kareem. The effect, specifically, the Quran mentions on the heart. Ala bi dhikri la tatma'innu al-qulub. With the remembrance of Allah, do the hearts find tranquility. And what is the remembrance of Allah? The greatest remembrance of Allah is the Quran of Allah. And the Quran also has an effect on the nafs upon a person. And also it has an effect on his mind. So the Quran, it affects the person. Even to the extent Allah's Messenger sallallahu alayhi wa sallam, the hadith has some maqal in it, some scholars have dubbed it with some weakness, but Allah's Messenger sallallahu alayhi wa sallam, when Sayyidina Abu Bakr looked into his beard, found that some of his hair turned white. So he said, Ya Rasulullah Shayyid, the Messenger of Allah, you have become great. Allah's Messenger sallallahu alayhi wa sallam said, it is the recitation of Surah Hud and its sister surahs which has caused my hair to turn white. So brothers and sisters, the Quran has an impact on the person. It moves the heart and the soul. Brothers and sisters, the Quran is Kareem in terms of its meanings. And as you can see, even though it's such a short khutbah, the time has already escaped us. The Quran will tell you or give you a verse, you will receive a verse in the Quran, and when you look into its meanings, you will find that it's not one meaning, but many meanings found in it. Sometimes one, two, three meanings. If I give one example, and of course those who are busy with the tafsir of the Quran will have come across that. Allah tabarak wa ta'ala says in the Quran, Allah subhanahu wa ta'ala bestows from his generosity, whatever you, without measure. Bestows from his generosity without measure. This ayah, the Mufassirun drew from it three different meanings, and all of them are correct. See how the Quran is Kareem, even in its meanings, it is so rich. How is that? First of all, some scholars said, بغير حسابي بغير تحديد. Allah bestows upon his slaves so generously that it is without limit. He is not able to even count it. And that's true. We were to look at what Allah has given us. Even the poorest amongst us, we are not able to count it. So what about people like Qarun? Where Allah gave example in the Quran that when he came to his khazain, in his vaults, there were so many that it required many camels, nine camels, to carry just the keys to the vaults that Allah had given him. So Allah gives bila tahdeed. You're not able to even count it. That's one meaning. Other scholars said, بغير حسابي بغير حساب يوم القيامة. Allah gives you in this dunya. Some people Allah will give them in this dunya, but on the day of judgment, Allah will not hold them to account for anything. So this is one meaning that some scholars took. And this meaning is correct as well. If Allah subhanahu wa ta'ala wants to bestow upon somebody wealth, and then on the day of judgment forgive them for everything that they spent it on, then that is Allah. And the third meaning is bighayri hisab. When Allah bestows in the dunya, there is no way to take Allah's account for what Allah bestowed upon whoever he wanted to. He can give to whoever he wants to, and there's nobody who can say, Allah, why did you bestow it upon him? The mulk of Allah, he gives it to whoever he wants. Look at the meaning of the Quran, the Kareem. Begin to realize that the Quran, how generous it is. So I want to end with this. Brothers and sisters,
This is the month of the Quran. We are all busy. Even those amongst us who never open it. And this month we're all reading it. When this month comes to an end, so does our ahd with the Quran come to an end. We then have no part or own relationship with the Quran. This has to change. So we have to make a pact with Allah concerning the Quran. There are amongst us here brothers who have the ability and have memorized so much of the Quran, but they didn't complete it. So they should make a pact with Allah in this month that they will endeavor to complete the memorization of the Quran. And that is a fadl that Allah subhanahu wa ta'ala bestows on whomever so He wills. There are amongst us who read the Quran not so well. We have to make a pact with Allah that we will improve our recitation so that we will read the Quran as it deserves that it should be read in that fashion. And whilst we may never achieve that, but that should be our goal. There are those of us who sadly never learned to read the Quran. We have to make a pact with Allah that we will learn to read His book. And that means not just a pact without any planning, without any way forward. We have to also now think about how we're going to do that. By finding the time, finding the right person, and making effort on our part. Brothers and sisters, the Quran is dubbed Kareem because it is the speech of Al-Kareem. And it is revealed in the month which is Dhul-Qa'dah. We ask Allah subhanahu wa ta'ala to make His people, may hear the truth, recognize the truth, and give us the ability to act upon it. And also make us a people who may hear the falsehood, recognize the false, and give us the ability to avoid it. وَأَقُولُ مَا تَسْمَعُونَ. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله ما بعد أوصيكم ونفسي بتقوى الله سبحانه وتعالى في السر والعلن وصلوا وسلموا على البشير النذير فإن الله سبحانه وتعالى قد أمركم بذلك في كتابه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال صلى الله عليه وسلم من صلى علي مرة واحدة صلى الله عليه بها عشرة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض الله عن أربعة الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي عن سائر أصحاب نبيك أجمعين وعن أهل بيت الطيبين الطاهرين وارض الله عنا معهم بمنك وكرمك وجودك يا أرحم الراحمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين واحمي حوض الإسلام يا رب العالمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله الذي يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وأقيموا الصلاة. الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله هيا على الصلاة هيا على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنخرجك فلا تنسى إلا ما شاء يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها كتب مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم
ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Thank you.
For those you need to ask, can you give us an update regarding what you have to ask? To the imam, you can come here, inshallah. Which is what you want to go that corner? Wherever you're comfortable, you take your pick. Then the space. You want to go that side? Okay. Allah علينا وعليك يا رب. عليك السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الحال؟ الحمد لله والله بخير. الحمد لله. الله يخليك تروين مبارك. الله يخليك تروين مبارك. خلصت تروين؟ الحمد لله. شباب السطر عم يأجلونه. مبارك يا حرام، مبارك يا حرام. والله صار علي راسي.
نتروح لفنا امبارح ان شاء الله والله ليش عم سوي نوم الله يرحمه السلام عليكم كيف حالكم خير ان شاء الله كل تمام الحمد لله بس لحق لا امبارح قربوا لي كان 30 6 سووا لي 9 6 11 6 Yes, it's one of them. It's okay. No, no, you're okay. Yeah, you actually, yeah, if you can move slightly over, you can get the person here. Exactly. Actually, the mom moved, you can go there. Alright, okay. Not too tight, is it? Yeah. Are you okay? Yeah. Okay. Yeah. But if you're not comfortable, you can come back this far. Okay. Are you sure? Thank you.
السلام عليكم ورحمة الله وبركاته. صلى الله عليه وسلم وأشهد أن لا إله إلا الله وحده صدق وعده وأعز جنده وهزم الأحزاب وحده لا شيء قبله ولا شيء بعده سبحانه تفرد بالوحدانية والبقاء فقال سبحانه كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما واشهد ان محمدا عبده ورسوله بلغ الرساله وادى الامانه ونصح الامه وكشف الله به الغمه وجاهد في الله حق جهاده حتى اتاه اليقين من ربه اما بعد فقد مرت علينا منذ أيام قليلة ذكرى عظيمة ذكرى تغلب فيها الحق على الباطل ذكرى من بعدها انتشر الإسلام
وما أحببت أن تمر هذه الذكرى بدون ذكر ولو أن مر عليها مرور الكرام ألا وهي غزوة بدر. غزوة بدر التي نصر الله تعالى رسوله كانوا قليل والأعداء كثر والله سبحانه وتعالى أيد رسوله بالنصر. غزوة بدر هي غزوة الفرقان تسمى بغزوة الفرقان أو غزوة بدر الكبرى. فبعد أن هاجر رسول الله صلى الله عليه وسلم إلى المدينة المنورة وبدأ بإنشاء دولته فحرص على تحقيق ما يضمن الاستقرار نوعا من معاهدات أبرمها مع بعض القبائل المحيطة بالمدينة، إلا أن ذلك لم يضمن الاستقرار الكافي للمسلمين سواء داخل المدينة أو خارجها، فاليهود وبعض المشركين يعيشون بينهم وعلاقة قريش بالقبائل المجاورة قوية، كما أن القتال كان لا يزال ممنوعاً على المسلمين ومنهاجهم الإعراض عن المشركين، فأنزل الله تعالى أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. ثم تغير الوضع من كف وإعراض عن المشركين إلى السماح بقتالهم، فبدأ رسول الله صلى الله عليه وسلم بالإعداد التربوي والنفسي لأصحابه بأن قتالهم لا يكون إلا في سبيل الله عز وجل لتظل روح الجهاد عالية، ورأى أن مهاجمة قوافل قريش المتجهة إلى الشام هو الحل الأنسب للقوة الإسلامية من حيث العدد والعدة، وضمان الرجوع السريع إلى المدينة نظراً لأن هذه القوافل تمر بالقرب منها. وهنا يصبح تنظيم الجيش، لأن القائد لا بد أن ينظم جيشه ولا بد أن يكون هنالك المشاورة، لأن القائد إذا لم يشاور الجنود فإن الجنود قد لا تسمع كلمته، فهنا لا بد للقائد الماهر القائد العبقري أن يشاور الجنود وأن يأخذ رأيهم حتى إذا فعل شيء يكون هم من قرر ذلك. فسمع رسول الله صلى الله عليه وسلم باقتراب قافلة قريش العائدة من الشام ويرأسها أبو سفيان، فقرر مهاجمتها، إذ إن هذه القافلة كانت محملة بأموال قريش، وخرج مع 310 رجلا. البضع هو من 3 إلى 9 في اللغة العربية، وكان معهم من البعير والخيل 70 بعيرا وفرسان، فالأول للزبير والثاني للمقداد بن الأسود، آخذين بعين الاعتبار أن ذلك سيكون ضربة اقتصادية لقريش، حيث لم يكن يحمل قافلة سوى 40 رجلا أو نحو ذلك. وقد عقد النبي صلى الله عليه وسلم مجلسا للشورى مع صحابته الكرام ليستشيرهم بالخروج لاعتراض عير أبي سفيان، فقام أبو بكر رضي الله تعالى عنه موافقا ومؤيدا ذلك، وقام بعده عمر بن الخطاب والمقداد بن عمرو رضي الله تعالى عنهم مؤكدين على الموافقة، حيث قال المقداد بن عمرو كلاما رائعا: يا رسول الله امضي لما أراك الله فنحن معك، والله لا نقول لك كما قالت بنو إسرائيل لموسى
اذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون ولكن اذهب أنت وربك فقاتلا إنا معكما مقاتلون فوالذي بعثك بالحق لو سرت بنا إلى برك الغمام لجادلنا معك من دونه حتى تبلغه ولا زال النبي صلى الله عليه وسلم يستشيرهم حتى قام سعد بن معاذ قام سعد بن معاذ رضي الله تعالى عنه وقال كلاما بليغا ومن كلامه المشهور لكأنك تريدنا يا رسول الله فوالذي بعثك بالحق لو استعرضت بنا هذا البحر فخضته لخضناه معك ما تخلف بنا رجل واحد فسر على بركة الله وعندئذ قام صلى الله عليه وسلم مبشرا أصحابه ورافعا لعزائمه ولكونه صلى الله عليه وسلم القائد الأعلى للجيش الإسلامي اهتم بالاستعداد للمواجهة وهنا تبرز همة القائد لابد للرئيس أن يجهز جيشه لا يقول الجيش أنت اذهب وأنا هنا مكان لا يكون الرئيس أول من يبارز لا يكون آخر من يبارز هكذا القائد فاستعد النبي صلى الله عليه وسلم ونظم الجيش وأرسل العيون الناس التي تأتي بالأخبار للاستطلاع الأخبار ثم توزيع المهام على أصحابه على النحو الآتي استخلف ابن أم مكتوم على المدينة وعلى الصلاة بداية ثم أعاد أبا لبابة بن المنذر إلى المدينة واستخلفه عليها عندما وصل إلى الطوحاء عين مصعب بن عمير قائدا للواء المسلمين وكانت راية اللواء بيضاء اللون قسم جيشه إلى كتيبتين مهاجرين وأنصار وكلف علي بن أبي طالب بحمل علم المهاجرين وسعد بن معاذ بحمل علم الأنصار عين الزبير بن العوام قائدا لميمنة الجيش والمقداد قائدا لميسرته ثم بدأ النبي صلى الله عليه وسلم بالمسير مع جيشه على الطريق الرئيسي المؤدي إلى مكة المكرمة ثم انحرف إلى اليمين باتجاه منطقة نازية قاصدا مياه بدر وقبل وصوله إليها في منطقة الصفراء بعث بسبسب بن عمرو الجهني وعلي بن أبي الزرباء الجهني إلى بدر يتحسسان أخبار القافلة ووصلت الأخبار إلى أبي سفيان بأن رسول الله صلى الله عليه وسلم خرج مع أصحابه لإيقاع بالقافلة فبعث ضمضم بن عمرو إلى مكة يستصرخ أهلها لحماية القافلة إلا أن أبا سفيان لم ينتظر وصول المدد من أهل مكة بل بذل أقصى ما لديه من دهاء وحنكة للهروب من جيش رسول الله صلى الله عليه وسلم فعندما اقتربت قافلته من بدر ولقي مجدي بن عمرو وعلم منه بمرور راكبين بالقرب من بدر سارع أبو سفيان بأخذ بعض فضلات بعيرهما وهذا من حنكة العرب كانت تعرف هذا العلف من أين؟ من براز الإبل وجد فيها نوى التمر فعلم أن جيش النبي صلى الله تعالى عليه وسلم قريبا من بدر لأنه علف أهل المدينة مما جعله يسارع إلى القافلة مغيرا اتجاهها تاركا بدرا يساره فنجت القافلة ولكن المشركين لم يستطيعوا
عندما سمعوا أن النبي صلى الله عليه وسلم يريد أن يغور على قافلتهم جهزوا جيوشهم وبدأوا بالمسير نحو النبي صلى الله عليه وسلم. سمع أهل مكة بما جاء به رسول الله صلى الله عليه وسلم وسرعان ما تجهزوا وخرجوا إليه فيما يقارب 1000 مقاتل. علمنا أن الجيش النبي صلى الله عليه وسلم 310، الكفار 1000 مقاتل، منهم 600 يلبسون الدروع، أما البعير والخيل فكان معهم منها 700 بعير، النبي صلى الله عليه وسلم كان معه خيلان فقط، و100 فرس، بالإضافة إلى القيان، القيان وهن اللواتي يغنين ويرقصن. يغنين بذم المسلمين. وعلى الرغم من أن أبا سفيان أرسل إليهم خبر نجاة القافلة، أبو سفيان قال لهم أن القافلة نجت ولكن هم أبوا بالرجوع، إلا أن أبا جهل رفض الرجوع وعزم على المسير بالجيش إلى أن يصل بدرا، فيقيمون هناك 3 أيام يأكلون ويشربون ويغنون حتى تسمع بهم قبائل العرب جميعها، بهدف فرض السيطرة والهيبة لقريش وتدعيم مكانتها. وهنا أصبح تطور مفاجئ، كانوا يريدون القافلة في نفس الوقت أصبح ماذا؟ هناك معركة تحولت من استيلاء القافلة إلى معركة. علم رسول الله صلى الله تعالى عليه وسلم بخبر تغيير القافلة مسارها، وأن جيش مكة خرج وواصل مسيره بالروم من نجاة قافلتهم، ورأى أن الرجوع يدعم المكانة العسكرية لقريش في المنطقة ويضعف كلمة المسلمين، وليس هناك ما يمنع المشركين من مواصلة مسيرهم إلى المدينة وغزو المسلمين فيها. فسارع القائد الأعلى النبي صلى الله عليه وسلم إلى عقد مجلس عسكري طارئ مع أصحابه، وبين لهم خطورة الموقف، إذ إنهم مقدمون على أمر لم يستعدوا له كامل الاستعداد، حيث كانوا قد خرجوا لأمر بسيط، ولكنهم وضعوا في موقف صعب لم يكن من المسلمين مهاجرين وأنصار، إلا أن وقفوا وقفة رجل واحد إلى جانب النبي صلى الله عليه وسلم، فقال لهم مبشرا: سيروا على بركة الله وأبشروا، فإن الله قد وعدني إحدى الطائفتين، والله لكأني الآن أنظر إلى مصانع القوم. وبدأ النبي صلى الله عليه وسلم ببحث الخطط. أراد رسول الله صلى الله عليه وسلم أن يصل أولا إلى مياه بدر ليمنع المشركين من الاستيلاء عليها. وهنا القائد الأعلى يعلم ما هي نقطة ضعف العدو، لأن القائد إذا علم نقطة ضعف العدو واستطاع أن يستولي عليها انقسم ظهر العدو. لذلك النبي صلى الله عليه وسلم أول ما فعل حصر الماء، جعل الماء للمسلمين، فعندما يقومون بالقتال ويعطش القوم، القوة عندهم ماذا؟ تضعف، فهكذا ينتصر المسلمين. ليمنع المشركين من الاستيلاء عليها، وبعد أن اقترب من أدنى ماء من بدر نزل بها، وكان قد علم الحباب بن منذر من رسول الله صلى الله عليه وسلم أن المنزل الذي نزله الجيش هو من باب الحرب، هو من باب الحرب وليس أمرا من الله لا يمكن تجاوزه، فأشار عليه بخطة محكمة مفادها أن ينزل الجيش بأدنى ماء من المشركين ويبنى عليه حوض يملأ بالماء
ليشرب المسلمون منه دون المشركين. فأخذ رسول الله صلى الله تعالى عليه وسلم بمشورته، ونزل الجيش الإسلامي المنزل الذي أشار إليه الحباب بن المنذر، وتحسبا للطوارئ اقترح سعد بن معاذ بناء مقر للقيادة بهدف الحفاظ على حياة رسول الله صلى الله تعالى عليه وسلم برجوعه إلى أصحابه في المدينة فيما لو هزم المسلمون، ونال اقتراحه التأييد والثناء من رسول الله صلى الله تعالى عليه وسلم. فتم بناؤه على تلة مرتفعة يطل على ساحة المعركة، وتكفل سعد بن معاذ مع شباب بالأنصار مع شباب من الأنصار بحمايته. وهنا بات المسلمون ليلتهم وقد امتلأت قلوبهم بالثقة والاستبشار بعطاء الله. وكان رسول الله صلى الله تعالى عليه وسلم متفقدا لأصحابه ومنظما لصفوفهم ومذكرا لهم بالله واليوم الآخر ومتضرعا لله جل وعلا، يدعوه بقوله: اللهم أينما وعدتني، اللهم أنجز ما وعدتني، اللهم إن تهلك هذه العصابة من أهل الإسلام فلا تعبد في الأرض أبدا. فأنزل الله سبحانه وتعالى مطرا خفيفا يثبت به القلوب ويطهرها من وساوس الشياطين ويثبت به الأقدام، حيث إن الرمل تماسك وتلبد بماء المطر فسهل المسير عليه. فقال تعالى: إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. وكان اليوم 17 من رمضان من السنة الثانية للهجرة، هو اليوم الذي التقى فيه الجيشان، وبدأ المشركون بالهجوم عن طريق الأسود بن عبد الأسد الذي حلف أن يشرب من حوض المسلمين، فإن لم يتمكن من ذلك هدمه، فتصدى له حمزة بن عبد المطلب حتى قتله، واشتعلت نار المعركة، فخرج ثلاثة من أفضل فرسان قريش وهم عتبة وأخوه شيبة بن ربيعة والوليد بن عتبة يطلبون المبارزة، فخرج لهم ثلاثة من الأنصار، إلا أن فرسان قريش طلبوا من رسول الله فرسانا من بني عمهم لمبارزتهم، فأخرج لهم رسول الله صلى الله تعالى عليه وسلم عبيدة بن الحارث وحمزة بن عبد المطلب وعلي بن أبي طالب. وقيل إن رسول الله صلى الله تعالى عليه وسلم هو من أرجع الأنصار حتى تكون عشيرته أول من يواجه العدو. فبدأ النزال وسرعان ما انهزم فرسان قريش. بلغ الغضب أوجه الأوج هو الكثر لدى المشركين لهذه البداية المحبطة. ثلاثة من فرسانهم من أبرز فرسانهم يقتلون، إذ فقدوا ثلاثة من أفضل فرسانهم، فهجموا هجمة رجل واحد على المسلمين متبعين أسلوب الكر والفر في قتالهم، وهو أسلوب يتمثل بهجوم جميع المقاتلين مشاة وفرسان وبالسيوف والنشابة. النشابة هو القوس الذي يضربون به، والرماح على العدو، فإن صمد العدو فروا ليعيدوا تنظيمهم ثم يعودوا ثانية إلى القتال، وهكذا إلى أن يظهروا بالنصر أو تلحق بهم الهزيمة. أما المسلمون فقد قاتلوا بأسلوب مختلف تماما، حيث اهتم النبي صلى الله تعالى عليه وسلم بترتيب المقاتلين صفوفا
فجعل الصفوف الأمامية تقاتل بالرماع لمواجهة فرسان العدو، أما بقية الصفوف فقد كانت ترمي العدو بالنبال مع رباط الصفوف جميعها في مواقعها حتى يفقد المشركون الزخم في عددهم. فتقدم الصفوف كلها مهاجما العدو، وبذلك يكون رسول الله صلى الله تعالى عليه وسلم قد اتبع اسلوبا جديدا في القتال يصلح للدفاع والهجوم في آن واحد. وهنا استمر المسلمون متوكلون على الله سبحانه وتعالى بالقتال إلى أن نزل الله سبحانه وإلى أن أنزل الله سبحانه وتعالى ملائكته فقال: إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. وأمر الله ملائكته بقوله: أني معكم فثبتوا الذين آمنوا، سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان. فكان المدد من الله أعدادا من الملائكة وليس ملكا واحدا على الرغم من كفايته، وذلك بشارة للمسلمين، إذ قال تعالى: وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن به قلوبكم. ولم يتوقف دور النبي على التشجيع والدعاء فقط، بل قاتل مع أصحابه حيث كان يهاجم العدو وهو يقول: سيهزم الجمع ويولون الدبر. وأخذ حفنة من التراب وألقاها، فقال تعالى: وما رميت إذ رميت ولكن الله رمى، فأصاب هذا التراب عين كل مشرك وفمه. وشرفت المعركة على النهاية إذ تزعزعت صفوف المشركين واضطربت وبدأوا بالانسحاب والفرار، وأخذ المسلمون بالقتال بالقتل والأسر حتى ألحقوا الهزيمة الفادحة بالمشركين. وعندئذ أضاء نور الإسلام مع بذل الجهد الذي بذله الصحابة حتى وصل إلينا هذا الإسلام. وعندما وصل إلينا الإسلام أصبحنا نحن نستهتر به. هم قدموا أموالهم وأرواحهم وعائلتهم وكل ما يملكون فداء للإسلام، ونحن الآن نقدم كل ما نملك حتى نتخلى عن الإسلام. شتان شتان بين من كان قبلنا وبين زماننا هذا. نسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالنصر الإسلام، وأن يعز المسلمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين. الحمد لله ثم الحمد لله. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. إن الله ملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما، وتفرقنا من بعده تفرقا مباركا معصوما. لا تجعل اللهم فينا شقيا ولا مطرودا ولا محروما. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا، وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم تقبل منا الصيام والقيام، وأعنا على غض البصر وحفظ اللسان برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وأقم الصلاة. الله أكبر.
قد قامت الصلاة وقد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا سمع الله لمن حمده اللهم اكبر الله اكبر الله اكبر الله اكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله
عندك شيء شيخنا؟
Yeah, he's gone back to the shop.